Berpirsê berê yê Desteya Polîtbîroya Yekîtî Nîştimanî Kurdistan Mele Bextiyar di hevpeyvînekê de li gel hevkarê min Hîwa Cemal behsa giringiya civîna di navbera Serok Barzanî û Fermandarê Giştî yê Hesedê Mezlûm Ebdî de dike. Dibêje ew civîn wê bibe sedema nêzikbûna aliyên siyasî li Rojavayê Kurdistanê. Mele Bextiyar got, wî ji hevserokê berê yê PYD'ê Salih Mislim re gotiye, Divê pêwendiya wan û Partiya Demokrata Kurdistanê partî baş be ji ber ku pêwîstiya wan bi her awahî bi partî heye. ناردنی نوێنەرایەتی جەنابی کاک مەسعود حەمید دەربەندی و دانیشتنی لەگەڵ ئەنەکەسە و دانیشتنی لەگەڵ پەیەدە و قەسەد و ئەوانە و هاتنی برای بەڕێز مەزلوم کۆبانی بۆ لای کاک مەسعود دانیشتنیان ئەمە خۆی هەموو هەنگاوە بەرەو چارەسەر هەموو هەنگاوە بەرەو چارەسەر و ڕەنگە ئێمەمانانیش پەیاممان گەیاندبێ بە هەموو لایەک کە با ڕێگەکەتان چارەسەرە. یانی بۆ مێژوو ئەیڵێم من یەکەمین جار ساڵح موسلمی بەڕێزم بۆ سلێمانی دەعوەت کردووە. کەی؟ 14 ساڵ لەمەوبەر، 13 ساڵ لەمەوبەر. کاک مەحموودی حاج ساڵح لە کۆبوونەوەکە بووە. کاک عومەر ئەحمەد کە ئێستا مەسئولی مەڵبەندی شارەزوورە لە کۆبوونەوەکە بووە. من لەوێ دوو سێ پێشنیارم بۆ کرد. یەک، تکایە ئایدۆلۆجیەت بۆ ویژدان هەڵگرن، ئایدۆلۆجیەت مەسەپێنن، ئیدارە خزمەتی ئەوێ، ئەوە یەک. دوو، وتم سەردانی بەغدا بکە، سەردانی تاران بکە، سەردانی ئەنقەرە بکە، لە دەرگای دەوڵەتە گەورەکان بدە. وتی چۆن بیکەین، ئەوەی بە ئێمە کرا یارمەتیمان دا، ئەوانەی ئەنجام دا. زۆر پێم داگرت لەسەرەوە ئەو کاتە و دوای ئەوەش، هەم لەگەڵ ئەوان هەم لەگەڵ قەندیل، هەم لەگەڵ پەیەدە هەم لەگەڵ قەندیل کە چووشم بۆ قامیشلو هەر ئەو پێداگیرم کرد وتم بابە ئێوە یەک قوڕگتان هەیە ئەو قوڕگە بە دەست پارتیەوەیە قوڕگی ئابووری لەگەڵ پارتی بەینی خۆتان چاک کەن ڕەنگە لە ژیانی خۆما لە دەروی وڵات و لێرە و لە سوریە و لە هەموو لایەک لایەنی کەم 30 35 جار ئەمانەم دیبێ من ئەو قسەیەم پێ وتوون کە خەرە غەڵەتەکەن ئێوە لەگەڵ پارتی کێشەکانتان چارەسەر نەکەن. Binêrin temaşevanên hêja. Tiştekî ji we re bêjim. Ji xeynî lihevkirinê tiştekî din li pêşiya Kurdên Rojavayê Kurdistanê tune ye. Tiştekî din tune ye. Yanî yan wê li hev bikin yan jî wê wenda bikin. Ew qas e. Di demekê de ku demeke nêzik de îhtîmaleke mezin heye ku ENKS û Fermandarê Giştî yê HSDê Mezlûm Ebdî li hev bicivin. Kurd li benda wê rojê ne ka wê li hev bicivin, wê çi biryarê di wê civînê de bidin. Hevdîtina Serok Mesûd Barzanî û General Mezlûm Ebdî riyeke gelekî baş fereh ji bo lihevhatina Kurdî li Rojavayê Kurdistanê vekir.